Bonjour chers élèves, les élèves de la première année. Aujourd'hui, Inch'Allah, on va voir un exemple via la correction d'une évaluation en production écrite. غنشوف واحد التصحيح ديال فرض في التعبير الكتاب. بالنسبة للتمارين اللي كيكونوا في لا برودكسيون écrite إما l'appareillement كيعطيك يقول لك صل بسهم وإما ان تكست اترو نص عنده ثغرات اكمل بالكلمه المناسبه كيعطيك نص ما كاملش في فراغات كيقول لك اكمل بالكلمه المناسبه او كيعطيك ان تكست اون ديزوردر واحد التكست ما مرتبش انت غتعاود ترتبو غدير لا ريكونستيتيوسيون بيان لا ريميز اون اوردر. بالنسبه للتمرين الاول عندك صل بسهم. شنو هما لي بارتي دو شيما ناراتيف لي بارتي دان كونت هما خمسه. لو ديبي البدايه، l'événement inattendu الحدث غير منتظر كيبدا ان ماتان ان سوار سودا، les actions أحداث، الحل la solution et la fin والنهاية. Hein? Bien. Donc exercice 1. Je relie chaque partie du schéma narratif à l'énoncé qui lui correspond. أصل بأربط كل جزء من البنية السردية بالنص المناسب لها. Bien. Donc عندك هنا le début البداية زائد l'événement inattendu زائد الحدث غير المنتظر زائد المشكل زائد التغير في القصة. Bien. واحد الحدث غيحي شنو نقولوا غيزعزع علينا الاستقرار الهدوء ديال البداية. les actions أحداث، la fin النهاية، la morale الدرس أو الحكمة. اش خاصنا الحل la solution. خاصنا la solution. Bien. 1. 3 jours plus tard, 3 أيام بعدها, sa femme retrouve sa santé après avoir grillé et mangé la courbine miraculeuse. 3 jours plus tard, après 3 jours, بعد 3 أيام, زوجته استعادت صحتها بعد أن قامت بشيء وأكل la courbine, سمكة كوربينة miraculeuse العجيبة. B. Un dimanche matin, ذات يوم أحد صباحا, il quitta sa cabane dès l'aube, غادر كوخه منذ الفجر. Il aperçut une grande rivière. Il aperçut une grande rivière. ملي كنلقى الباسي سامبل هذا راه ماشي البداية راه باينة. لمح أو رأى نهرا كبيرا. أوتا سا غوندورا نزع الغوندورا ديالو داكشي اللي كان لابس. plonge غطس passé simple dans l'eau et remonte avec le poisson magique. Donc aperçu passé simple passé simple passé simple passé simple وصعد من الماء بالسمكة العجيبة في يده. Il était une fois كان يا مكان un jeune pêcheur صياد شاب qui aimait الذي كان يحب sa femme à la folie زوجته حتى الجنون. Cette dernière tombe un jour très malade. Cette dernière tombe un jour très malade. هذه الأخيرة زوجته سقطت ذات يوم مريضة. نقول سقطت واحد النهار طاحت. يعني هنا المشكل هذا الحدث غير المنتظر. هذا le problème. Cette histoire nous apprend que si l'on aime une personne, on doit tout faire pour elle. هذه القصة تعلمنا أنه إذا أحببنا شخصا يجب أن نفعل كل شيء من أجله. Cette histoire هذه القصة nous apprend تعلمنا أنه si l'on aime une personne إذا أحببنا شخصا on doit يجب علينا tout faire فعل كل شيء pour elle من أجله. Bien. Je l'exercice 2. Exercice 2 هذا قلنا كيتسمى التكست اترو. عطاك نص قال لك كمل بالكلمة المناسبة. Bien. Je complète ce texte par le mot qui convient. Je complète ce texte par le mot qui convient. أتمم النص الآتي بالكلمة المناسبة. في هذه اللائحة هذه dans la liste suivante. Grande كبيرة. Gentil لطيف. Aimé كان يحب بها كانت تحب. lac بحيرة. habiter كان يسكن بها كانت تسكن. chasseur قناص. Allah avec A majuscule. Bien. Bouche Abe était il dans une vieille maison à côté d'un. Bouche Abe كان في منزل قديم قرب. كنا
واش كنا كنبغوه بزاف كنحتارموه ما كنحتارموش كنقدروه ما كنقدروش كنكرهوه بوكو كثيرا باسكيل ايتي لانه كان avec tout le monde مع الناس كلهم مع الجميع il avait la taille كانت قامته راه باين انا غندير نعت باش نوصف القامه فيمينه il était content كان فرحا كان قنوعا de ce que lui avait donné بما اعطاه شكون كنقولوا قانع بداكشي اللي عطاه بيان دونك التمرين الثالث troisième exercice produis un début de compte de ton choix produis un début de compte de ton choix اكتب بداية حكاية من اختيارك غتبدا بلا فورمول غتزيدها لو بيرسوناج غتزيدها معلومات عليه تو لي فيرب ان بارفي الوصف الجسدي الوصف الخلقي المكان فين ساكن الخدمه ديالو بيان لو ديبي ما عنديش المشكل ما عنديش مشكل dernier exercice قال لك اكمل complète les phrases suivantes avec être ou avoir un imparfait être avoir un imparfait était a été avait a été était a été avait a été donc était شنو هو الفاعل هنا سواء il سواء elle il elle il avec s elle avec s il avec s elle avec s mes parents gentils avec moi mes parents gentils avec moi هنا gentil adjectif واش غندير avoir ولا être كندير être la princesse le visage carré كان عندها le visage غندير un غندير le verbe avoir les enfants beaucoup de pardon هذه خطأ نقول beaucoup de ما كنقول لكم beaucoup de الدراري كانوا عندهم عدة ألعاب عدة ألعاب هذا اسم avoir شعيب gentil et courageux شعيب gentil et courageux لطيفا وشجاعا adjectif غندير le verbe être maintenant on passe à la correction donc correction elle était une fois هذه واش البداية زائد الحدث غير منتظر هل هما الأحداث هل هي النهاية هل هي الحكمة راه باينة هي البداية علاش لأن عندي elle était une fois زائد الشخصية زائد كي زائد معلومات عليه الفيرب ألم با زائد المشكل هذا هو المشكل un jour sa femme tomba malade donc c'est quoi ça c'est le début زائد الحدث غير منتظر bien من بعد غنمشي الأحداث ملي وقع ليه هذا المشكل واش غيربع يديه ها هو واش غيدير ذات يوم صباح غادر الكابان مشى للنهر تلاح غطس جبد السمكة بيان هادو دخلنا في لي زاكس لي زاكسيون شنو هي النهاية هي 3 أيام بعد 3 أيام بعد رجع بالسمكة شنو هو الحكمة إذا أحببنا شخصا يجب أن نفعل كل شيء من أجله دوزيام اكزرسيس بوش أيب إيتي كان بوش أيب إيتي المهنة ديالو il était gentil il était chasseur واحدة فيهم دونك كان قناصا بوش أيب était chasseur être plus le métier il dans une vieille maison كان كيسكن هي habité كان يسكن ما يمكنش ندير habita donc il habitait dans une vieille maison à côté d'un قرب ماذا يعني تبع اسم à côté قرب بحيرة à côté d'un lac كنا نحبه on l'aimait beaucoup parce qu'il علاش il était علاش كنا كنبغوه بزاف il était كان ظريف il était gentil avec tout le monde il avait la taille كانت قامته كبيرة il avait la taille grande il avait la taille grande كان قنوعا بما أعطاه الله ce qu'Allah lui avait donné أنا عطيتكم واحد l'exemple ديال الديبي exemple بسيط صغير elle était une fois كان يا مكان à côté d'une forêt قرب غابة un homme qui s'appelait محمود واحد كان سميتو الراجل سميتو محمود il vivait avec sa femme كان يسكن مع زوجته نورة et ses 2 fillettes ضحى et سلمى مع بناته بجوج واحدة ضحى واحدة سلمى ils étaient fort pauvres ajouté s
كانوا فقراء جدا. car محمود بيا محمود était vieux لأن محمود كان عجوزا جدا. il ne pouvait plus travailler ولم يكن يستطيع العمل لأنه كان مريضا وكان عجوزا جدا. هذه البداية. كندير il était une fois وكندير الشخصية وكندير معلومات عليها، ما كاين حتى مشكل. tout se passe bien. complète par être ou avoir. mes parents étaient كانوا لطفاء معي. bien. la princesse كان لديها avait le visage carré كان وجهها لديها وجه مربع. bien. les enfants beaucoup de jouets كنقولوا beaucoup de ما كنقولش beaucoup de. كان عندهم avait. شعيب جونتي. إلى هنا كنتهي الفيديو، أتمنى أنكم تكونوا استفدتوا. إلى اللقاء فيديو جديد إن شاء الله.